واجہ قادر بخش، غزلے است ترا شر دلگوش بہ بی۔ نگارے مارا دے با وقت سحر، نگارے مارا دے با وقت سحر، شرابی کہ باشم از آن بی خبر، شرابی کہ باشم از آن بی خبر۔ واجہ قادر بخش گوشی، فقیر ہست ات بہ نام خسرو۔ ای ہمیشہ بادشاہ مجلس شتگ ء نشتگ ات۔ ای وزیر کمبخت زہر ات کہ ای درویش ہمینچو بوڈکی گوریں اد بادشاہ لوگا چی کن، بادشاہ دربارا چی کن نشتہ؟ گڑا وزیرا جست کے، گوشت تو اد بادشاہ لوگا دربارا چی کنن نشتگ ئے؟ گوشتی من درویشیاں۔ گڑا وزیرا گوشت، اڑے اے درویشان جاگہ و مسیتاں، یا برو بازار نان مانی پنڈ ور، چار تمن پچ بگر۔ ادا بادشاہ بارگاہ تو چی کنئے؟ گوشی من دام پنڈی فقیر نیاں۔ ہمے درویشا گوشت۔ گوشی تو چیئے گڑا؟ گوشتی من شاعری آں۔ گوشی بادشاہ لوگا ہپت سیڑھی انت، ہپت پدانک انت، یعنی اگر تو شعرے جوان کو کہ اولی پدانک ایر بکن زہر بگری، دومی وش ببی، گڑا تئی شاعری ما منیں۔ گوشتی ہاو۔ گوشی اچھا شریں گڑا بارے۔ گڑا شعرے جوان کتگ ات، پدا اتکگ ات۔ ہمے فقیرا چی گوشت؟ گوشی، نگارے مارا دے، نگارے مارا دے با وقت سحر۔ نگار بادشاہ جنین نام ہے۔ جنین من بدے بانگواہ ٹیم با۔ واجہ قادر بخش نی نکشیت تو شے۔ گڑا چی گوشتا درویشا؟ شرابی کہ باشم از آن بی خبر۔ گوشتی من شراب وارتا، شراب واری مردم انچو تو کشگ بر۔ پدا چی گوشتی؟ تو خوش خفته بوده‌ای من کرده‌ام۔ بادشاہ زہم کشت۔ گوشت تو چی گوہے وا؟ گوشی واجہ چنان ہزمتی مادران را پسر۔ گوشت تو خوش خفته بودی و من کرده‌ام۔ چی کرده‌ام؟ گوشی دعا و ثنا و بہ وقت سحر۔ پدا زانے چی گوشتی؟ لہتی بلکہ شعرے مطلب ء مہ سمجھنا۔ تو را می‌کنم زن ترا کنم۔ چی می‌کنم؟ بادشاہ زہم کشت۔ گوشت تو چی گوہے وا؟ گوشتی چنان ہزمتی مادران را پسر۔ گوشتی من تی گورا ہنچو ہزمت کناں مات بچکا۔ او میان دوران تو، میان دوران تو خواهم نهاد۔ چی خواهم نهاد؟ گوشتی یکی اسب تازی دگر زین و زر۔ اسب تازی میان زین تو خواهم نهاد۔ مارا دادے دیگران را مدے۔ چی مدے گڑا بارے؟ کلاہ کباہ، کلاہ و کباہ و دگر زین و زری۔ کمربند و زین و زر۔ چنان می‌زنم به هر که رسد۔ چنان می‌زنم به هر که رسد۔ ادوم ترا تیر اندر جگر، ادوم ترا تیر اندر جگر۔ چنان شاعرے خسروی راڑے، او ہے، چنان شاعر خسروی راڑے۔ بس کن بہزاد بلوچ وتی شعرو۔ شاعریانا۔